تعلیم ہر مرد اور عورت پر فرض اور اچھی تعلیم کی سہولیات کی فراہمی حکومت اور محکمہ تعلیم کی ذمہ داری ہے۔ بدقسمتی سے تعلیم و تعلیمی اداروں کی بہتری کی حکومتی دعوے صرف کاغذوں کے حد تک محدود اور تعلیمی ادارے زبوں حالی کا شکار ہے۔ کھڈکوچہ میں لہڑی آباد ملک خرما کا یہ گرلز پرائمری اسکول کا پرانا خستہ حال کچے اسکول میں تپتی دھوپ اور سخت گرمی میں بچیاں کھلے آسمان تلے تعلیم حاصل کرنے کی کوشش کر رہے ہیں۔ The school تقریباً سے تقریباً جو ہے 6 سے 7 سال مننگ ٹی تے، اور داڑے چناک کہ ارے شروع شروع ٹی تو اسہ بھاز اسر، داسہ تقریباً 40 چناس مرور، اور گڑاس اوتیٹ کہ ارے فیمیل ہم اریر، مسڑ چنا ءُ، ایلو ایلم چنا ہم اریٹ تا۔ دا کل کہ ارے داڑے بھاز خوشی ٹی اور بھاز محنت اٹ بسرہ، اور بلڈنگ نا تے ہرا کہ مسئلہ ءِ نے، او اینو اسکا کس اس دانا بارہ ٹی ہیت کتنے، اینو اسکا نئے کس پارینے، نئے بسنے، حالانکہ وزٹر آک بریرہ، ہررہ، حالت تے خنرہ، لیکن مون آ ہچو عمل اس کہ ارے او مون آ دپسہ۔ حالت تے نما مون اٹ داڑے نئے ٹاٹ اسے تے، نئے کرسی اسے تے، نئے کہ ارے بلڈنگ نا تے ہچو ہیت متنے۔ اور اینو 7 سال مننگ تے کئی اسکول آک اریر اور اوتا کہ ارے منظوری آن مست کئی تا بلڈنگ آک بسنو اور ننا نا کہ ارے 7 سے 8 سال مننگ ٹی تے اسکان ہچو رد عمل اس کہ ارے کس ہیت کتنے۔ نواب صاحب اور ایلو ایم پی اے انت اس کہ اریرک، دا کل آن نن پرزور اپیل کینہ کہ دانا بلڈنگ نا کنسٹرکشن نا کنڈ آ کہ ارے توجہ کے۔ ننا اسکول نا حالت ءِ، نن صوب ئنا چنا تے پانہ بھئی ہنبو اسکول آ، خلینہ، زور اٹ راہی کینہ تا، لیکن او خلیرہ پائے ننا اسکول زی آ تمک، دے آ باسن بریر داڑے تولرہ اور کرے اسکول it تولپسہ، انتئے کہ اسکول گاڈی اس گدرینگے ہم داکان مش تمکک اور کرے لمہ باوہ چنا تے خلیرہ کہ ہنبو اسکول آ، او بفسہ، انتئے کہ اسکول ننے آ تمک خلیس، ہندا خاطر نن خواننگ ہم کپنہ اور ننا خواننگ ہم مون آ ہننگ افک۔ جی ہو، ننا دا مطلب ءِ، مطلب ننا اسکول بلڈنگ اسے تیک اور اسٹوڈنٹ آک بھاز بریرہ، مالو تو بھاز اسو، داسہ کم مسنو، ہندا خلیس آن بفسہ کہ اسکول ننا زی آ تمکک۔ اسکول میں اساتذہ باقاعدگی سے حاضر اور 40 کے قریب بچے بچیاں تعلیم حاصل کر رہے ہیں۔ اسکول میں نہ اساتذہ کے لیے کرسی میز ہے اور نہ ہی بچیوں کے لیے ٹاٹ موجود ہے۔ بچیاں اسکول کے خستہ حال کھنڈر نما کمروں میں بیٹھنے سے ڈرتے ہیں۔ اہل علاقہ نے صوبائی حکومت، محکمہ تعلیم، منتخب عوامی نمائندوں سے اسکول کی بلڈنگ کی منظوری اور سہولیات کی فراہمی کا مطالبہ کیا ہے۔ کیمرہ مین عبدالمالک لہڑی کے ہمراہ فیض درانی، وش نیوز، مستونگ۔